آلتی رینگینین اول قسمتی. کؤکوموز قاباق سیملرلی، بیر پرده بم کؤکلنیبدیر، البته. وسط می، اوست سیم دو. اول قسمتی چالیق. بو قسمتین آموزشی، دقت ائله‌یک. اول میزانیمیز ر، می، می. ر، می، می، می. بیر دنه ر، رده ووروروق، اوچ دنه میده. آخر مضرابیمیز چپدیر. بو حالت. ایکینجی میزانیمیز بئش مضرابدیر. بیر دنه راست چپ. راست چپده دؤرد سس آلیریق. فادا ووروروق راست، میدن سس آلیریق. بیر ده ردن. سونرا بارماغیمیزی قویوروق می‌یه.